قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. دنیا ءِ در در ءِ ٹھوکراں وا، کجا حال رسی، سرکاری پیکیجے اتکا، 4 کلدار دیگ بوگا ایں، میرے ءِ معتبرے لوگا، اودا و لین لگتا، بلے اللہ ءِ در خالی ایں۔ اودا بندہ وتی حاجتاں پیش نہ کاں۔ بے نظیر انکم سپورٹ ءِ واسطہ لین لگتا ایں۔ اے جنوزامانی، اے جنین زالانی، بزگ و بے بسانی عزت نفس مجروح انت۔ بلے ہمے کہ وتی نیستی ءِ گلہ کاں، اللہ ءِ بارگاہ نہ لوٹی۔ تو رب العالمین فرمانی، الا من مسترزق فارزقہ، اگر کسے ہستیں کہ رزق ءِ طلبگار انت، روزی لوٹگا انت، اللہ ءِ دربارا بہ۔ انوگیں دور ءِ مستریں مصیبت و پریشانی معاش ءِ فکر انت۔ دنیا ءَ ترقی کتا، ٹیکنالوجی انت، جدت ءِ دور انت، ہرچی فاسٹ و تیز انت، بلے انسان ءِ پریشانی، فکر و معاش ءِ چد و گیشتر بوگا انت۔ پیشا مردم ءَ لاپ ءِ معاش ءِ چو فکر نہ بوتا، ہرچی میسر بوتا استعمال کتا، وارتا، خوشحال بوتا۔ وتی زندگی گوازینتا، فکر پردا ایر نہ بوتا، باندا چی بی نہ بی، آ غم نہ بوتا۔ مرچی اگر کسی ءَ را ہست یا نیست، ہر دو پریشان آں۔ آئی ءَ را کہ نیست، آئی ءِ پریشانی انگتا کم مکا، آئی ءَ را کہ ہست، آئی ءِ پریشانی چد و گیشترا۔ انچو کہ گوشنت، بادشاہ ءِ غم ہوں بادشاہ باں، فقیر ءِ غم فقیر باں۔ آ کہ فقیر ءُ غریب ءَ، آئی ءِ غم ہوں غریبی نا، آئی ءِ فکر و غم چنڈے نانیگیں۔ بلے بادشاہ ءِ غم ہوں بادشاہ بنت، آئی ءَ بلاہیں بلاہیں غم و مصیبت لاحق ایں۔ تو اے زمانگ ءِ توکا، دور ءِ تہا ہر چیز ءِ کثرت ءُ فراوانی ایں، بلے انسان ءِ فکر مطمئن نہ ایں، آئی ءِ دل و دماغ پریشانی ءِ توکا۔ مہنگائی ءِ لعنت پدا دورا آئی ءِ چکا انت۔ ہر کسے ہمے غم ءِ توکا انت۔ ادا و اللہ ءِ شکر انت، ما شما اللہ ءِ لک لک شکر ءَ بگراں کہ چولہ روکاں لوگانی توکا، چشیں غریب نے کہ آ سے ٹیم ءِ نان موا۔ اے شہرانی توکا واقعات کایاں، دگہ علاقہانی مات و پت فاقہ ءِ وجہ، گژن ءِ وجہ خودکشی ءِ سرا مجبور آں۔ یا برے چکاں بکش، پدا وتی جند ءَ را بکش۔ چیا؟ مہنگائی ءِ وجہ، بے روزگاری ءِ وجہ۔ تو منی دوست و واجہاں، اے فکر ءِ معاش، اے روزی ءِ پریشانی مرچی باندا سک بازیں، ہمے واسطہ کہ اللہ ءِ دیما رجوع نیست۔ رب العالمین آواز دنت، الا من مسترزق فارزقہ۔ ہستے چوشیں مردمے کہ آ رزق و روزی ءِ طلبگار انت، منی بارگاہ ءَ بہ، ما آئی ءَ را روزی دئے۔ ہمے انسان کہ یکوئی مردمانی کرا گلہ کاں، ہمے غریب، ہمے فقیر، ہمے ریڑی والا کہ یکوئی گلہ داریں، نیستی ءِ وتی گلہ کاں، بلے اللہ توار جنگائیں، آئی ءَ را توفیق نہ بی، پاد نہ، اللہ ءِ کرا نہ لوٹی۔ ہم تو مائل بہ کرم ہیں، کوئی سائل ہی نہیں۔ ہم تو مائل بہ کرم ہیں، کوئی سائل ہی نہیں۔ راہ دکھلائیں کسے، راہ روئے منزل ہی نہیں۔ اقبال رحمہ اللہ فرمائنی کہ اللہ تعالی رحمت بندہ توار جنگاینت، بندہ گوانک جنگاینت، و اللہ تعالی کرم واسطہ، مہربانی واسطہ رحمت ءِ واسطہ، بندہ ءِ استقبال ءَ انت، بلے کسے کہ راہ ءَ روگ ءَ تیار نہ انت، گڑا کیارا راہ پیش بدار؟ اشکی راہ پیش دارگ و درد نہ وانا، جب تک آ راہ مروت۔ مردے ہستیں، آ گوشی کہ پلان ملک ءِ کشک کجا روتیں، منی گوما مہربانی بکن، سوج بدے۔ تو آئی ءَ را کہ سوج دئے، ای کشکا گرے، تو سر بے، بلے آ کہ روگ ءَ شروع نہ کن، رہادگ نبی، منزل ءَ کجا رو؟ قصور نو ہمائی ءَ گینا۔ پہ اللہ تعالی رحمت ہمی پیما ساڑی انت بندہ ءِ استقبال ءِ واسطہ، بلے کسی راہ بروتی سر بہ بی نا۔ یک مردے ہستا، آئی ءَ خراسان ءِ سفر کو، اشکتگا کہ خراسان نان ءِ آسان، ادا محنت لوٹی، مزدوری لوٹی، روزگار گران انت، اودا ارزانی انت، آسانی انت۔ ہمودا گوشی نان آسان انت، ما ہمودا رئیں۔ خراسان ءَ شو۔ اودا رو واقعی سبزہ زار انت، پھل فروٹ انت، نیبگ انت، درچکانی سربرا اللہ ءِ نعمتاں، یا ہمودا درچکے ءِ ساہگ ءِ چیرا شت و وپت۔ ہمدا یا نیبگے سروپے بی یا کہ انجیرے بی، آئی ءِ سست درچکا چہ لاپ ءِ سربرا کپت۔ ایشی ءَ را نوں ہچو توفیق نہ بی، ہمیشی چست بکن بوا کشی، یکے گوزگا ہیں کشا۔ آواز داں کہ او مردک، تو بیا مہربانی کا ہمے سروپا چست کا منی دپا دے۔ آئی گو کمبخت ترا ہچو توفیق نہ بی، وت بورے، من نہ دئیں نی دپا۔ اے مردا وہی گپا را کہ اشکو پدا ملکا را یلہ دا ادا اتک۔ کسی جست کو ہاں بارے خراسان عالم بدے۔ چی شما گوشتا خراسان نان آسان، ہاک آسان ہے؟ اودا سروپی لاپے سرا من ایر بوتا، کس دپا نہ داتا۔ نو اے پیمیں نالائقیں مردم ہوں کہ آ گوشی منی دپا بس ہر کس بدا، چو نہ ہے نا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.